سائين اڄ ڪهڙو ٿا ٻڌايو شعر؟ سائين هاڻي هڪڙو سالڪ ٻئي کان پڇي ٿو ته ڪهڙو سڀ کان ڪم ڀلو؟ چئين ته دوستي جو آ دم ڀلو، مڙس ڄائي ڄم ڀلو، جوٺي کي آ جم ڀلو، مهينو آ محرم ڀلو، شيرن جو آ ڇم ڀلو، چئين ته اڃا لئي ڏي ڪو ڪم ڀلو. چئين ته ستان جهلڻ سام ڀلي. چئين ته ستان جهلڻ سام ڀلي، ڪاٺي جي آ ڪام ڀلي، ميار لئي آ مام ڀلي، آهي ٻولي عام ڀلي، جيجي ٻولي جام ڀلي، گنئر جي آ گام ڀلي، پڙهڻو آ علم ڀلو، چئين ته اڃا لئي ڏي ڪو ڪم ڀلو. چئين ته جيجل جي آ جهولي ڀلي. چئين ته جيجل جي آ جهولي ڀلي، ٻول سنڌي ٻولي ڀلي، خاصي خبر کولي ڀلي، تارازي آ تولي ڀلي، ٽرڙي ناهي ٽولي ڀلي، رن ناهي رولي ڀلي، ڳجهي ڳالهه ڳولي ڀلي، امان جي آ لولي ڀلي، هندو چون هولي ڀلي، ڪجي پيو ڪرم ڀلو، چئين ته اڃا لئي ڏي ڪو ڪم ڀلو. چئين ته ادا ٻڌ، چئين ٻڌاء، چئين لچي کون آ لاڙو ڀلو. چئين لچي کون آ لاڙو ڀلو، جتي پاڻي پاڙو ڀلو، اتي آ اکاڙو ڀلو، سواري لئي آ ڀاڙو ڀلو، وڳ لئي آ واڙو ڀلو، ٻولڻو ناهي ٻاڙو ڀلو، ڌرتي تي نه ڌاڙو ڀلو، تتر ٻولي تاڙو ڀلو، نيڻ سدا نم ڀلو، چئين ته اڃا لئي ڏي ڪو ڪم ڀلو. چئين ته مڙس آ اوطاقي ڀلو. چئين ته مڙس آ اوطاقي ڀلو، محبا مولاقي ڀلو، سڄڻ آهي ساقي ڀلو، برهه هجي باقي ڀلو، چڱو هجي چاقي ڀلو، خاني کون آ خاڪي ڀلو، لٻاڙيء کي لم ڀلو، چئين ته اڃا لئي ڏي ڪو ڪم ڀلو. چئين ته آخر ۾ هڪڙي ڳالهه ٻڌ، چي ٻڌاء، چي سهڻو آ ستار ڀلو. سائين هاڻي شاعر به عبدالستار آ، هوڏانهن رب جي ذات جي تعريف شروع ٿي وئي آ. چئين ته سهڻو آ ستار ڀلو، پرور سان آ پيار ڀلو، نبي آ نگدار ڀلو، سوئي آ سردار ڀلو، اڙين جو آڌار ڀلو، پنجن جو پينار ڀلو، 12 ٻانهي ٻار ڀلو، عشق جو آثار ڀلو، دستگيري دوار ڀلو، مرشد آ منٺار ڀلو، اکين ۾ خمار ڀلو، زلف زريدار ڀلو، هادي آ هروار ڀلو، غازي جو ٿي غم ڀلو، گوهر ۾ ٿي گم ڀلو، ٻيو نه پڇجانء ڪم ڀلو ڀاء. سائين اوطاقي ته واقعي ڀلو آ پر ڀت به ڏاڍو ڀلو. آخر ۾ وري چانهه جو ڪوپ به ڀلو. سڀ کان اٿڻ به اسان جو ڀلو. نه نه اٿڻ ڪم ڀلو نه آهي. ان کان وڌيڪ نه پڇجانء. نه بس هاڻي معنيٰ آخر ۾ ان کان وڌيڪ ڪجهه پڇڻو ئي نه هيو.